پوء منهنجا سني ڀاء پاڻ ۾ محبت رکو، اختلاف ختم ڪيو. ڏسو ته سهي ته دنيا ڪٿي وڃي پهتي آهي. هيڏو جيڪو سيلاب اٿيو آهي، طوفان جيڪو اٿيو آهي، الله شل رحم ڪري. منهنجا دوستو ته محبوب جا محبت رکڻ وارا، يا رسول الله چوڻ وارا سڀ هڪ. ڀلا ان جو هڪڙو عملي مظاهرو ڪندؤ؟ مظاهرو ڪندؤ؟ ڪيئن؟ سڀ هٿ هٿن ۾ ملايو هڪ ٻئي سان. پاسي واري سان هٿ ملايو. پاسي واري سان هٿ ملايو. مٿي هٿ کي هوا مووي وارا ڀر سڀني کي. سڀ هٿ هٿ ۾ ملايو. سائين توهان ڪنهن جا مريد آهيو؟ سائين سيد عاشق علي شاهه جيلاني مد ظله العالي جي مريد جي هٿ ۾ منهنجو هٿ آ ۽ ٻئي پاسي ڏانهن حضرت سائين قبله مشوري صاحب رحمة الله عليه جو هي پراڻو جهونڙو فقير. هٿ هٿن ۾ هن. اسين سڀ هڪ آهيون. آهي اها ڳالهه قبول؟ پر ائين نه ڪجو جو هتون اٿو ته وري ڪو. سهڻا اخلاق پيدا ڪيو، برداشت پيدا ڪيو، صبر پيدا ڪيو، مديني واري سائين جي طريقي تي هلڻ سکو، محبوب جي سنت ۽ شريعت واري راهه تي هلندين خدا جو قسم رب تنهنجا ٻنهي جهانن ۾ ٻيڙا پار ڪري ڇڏيندو. سبحان الله ها او منهنجا محبوب مديني وارا توکي ان جي لاء موڪليو اٿم ته تون دنيا وارن کي وڃي سهڻا اخلاق سيکار. ها محبوب چي ڪهڙا اخلاق سيکاريا جو دشمن آيا ته به منهنجي لڄپال نبي انهن جا عيب نه کوليا. دشمن آيا، منهنجي محبوب انهن سان به مروت ۽ مهرباني، شفقت ۽ عنايت فرمائي. ها، پوء محبوب جو طريقو وڻي ٿو؟ ڪنهن کي ڪنهن کي وڻي ٿو؟ سهڻي نبي جو طريقو قبول آ؟ قبول آ؟ ها، پوء هي جيڪي وري اسان ۾ ڪئين کوٽيون ۽ ڪئين بدعتون. هڪڙا سگريٽ جا شوقين توهان ۾ ته ڪونه هوندا، الله بچائيندو. سگريٽن تي هڪڙو ننڍڙو شعر لکيو اٿم، ٻڌايانو. سگريٽ پيئڻ وارا ٻئي جو ڇا ٿو بگاڙين، سگريٽ پيئڻ وارا ٻئي جو ڇا ٿو بگاڙين، سينو به پنهنجو ساڙين، پئسا به پنهنجا ساڙين. او چهرو آ چنڊ جهڙو، باري بنايو تنهنجو، دونهين اندر ڇو ان کي ڪارو ڪري ٿو ڪاڙهين، پئسا به پنهنجا ساڙين، سينو به پنهنجو ساڙين. هڪڙو واعدو ڪندؤ؟ ها هڪڙو واعدو ڪندؤ؟ ڪر ڪر ملا سان وعدو سگريٽ کي ڇڏڻ جو، خوشحال شال هوندي، اها دعا اٿئي، خوشحال شال هوندي وعدو پنهنجو جي پاڙين. هڪڙا وري سگريٽ ڇٽو وري 2100 جي پڙي. 2100 جي پڙي چوندا آهن پڙي. ڳالهه سمجهو ٿا نه؟ ها نه چريس کڙي کائي پڙي. بابا وڃو مڙي، انهي پڙي کان وڃو مڙي. سمجهو ٿا؟ هڪڙا حقي جا شوقين، هڪڙا سگريٽ جا، هڪڙا وري چلم. هڪڙو موالي پيو مون کي چئي، چيائين توهان به ذڪر ڪندا آهيو، منهنجي چلم به ذڪر ٿي ڪري. اڙي ڪيئن ٿي ذڪر ڪري؟ چئي اها چوي ٿي رب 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 رب. بڙ بڙ جيڪا ڪري ٿي، اها چوي ٿي رب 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 رب. نه منهنجا ادا، اهي بريون عادتون ڇڏ، محبوب جي سنت تي هل، شريعت تي عمل ڪر، نشو نه واپراء، ڀنگ نه واپراء، چرس نه واپراء، بري سنگت کي ڇڏ، جتي اها بري صلاح ملي، برن يارن سان ويهي ڪو سگريٽ جو موالي ٿي ويو، ڪو هيروئن جو موالي ٿي ويو، ڪو چرس جو موالي ٿي ويو، اها سڀ بري.